ክቡራን እግዚአብሔር ተመጸነኹም ስናይቱ ሎ ባህሪ ዝኾነ እግዚአብሔር አምላክና ካባጽና ዓለምና ዋጽና ዓለም ዝኽብረን ዝተመስገነ ይሁን። እግዚአብሔር አምላክና ፈቃዱ ኮይኑ ናብዚ ክቡር ዕለት እዚ ናብዚ ክቡር መዓልቲ እዚ ዘብፅሐና ክብሪ ምስጋና ይኹኖ እምበር ኩላትና ከም ንፈልጦ እዚ ዕለት እዚ ዓርቢ እዩ። ዓርቢ ድማ ብናይ ቤተክርስትያንና ቆፃፅራሉ መዓልቲ ዓርቢ ስቕለት ኢና ዘለና ማለት እዩ። ኣብዚ ዓርቢ ስቕለት እንታይ ተገይሩ ንዝብል ከም ፈቃድ እግዚአብሔር ካብ ብገፊዑ ብፀቢቡ ኣሕፅር ኣቢልና ክንሪኦ ክንፍትን ኢና ማለት እዩ። ኣብዚ ናይ ዓርቢ መዓልቲ መቸም ትማሊ ናይ ሓሙስ ምሴት ሓሙስ ኢና ነርና ብኸፊሉ ማለት እዩ። ጎይታና አምላክና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ ጌቴሰማኒ ከሎ ብይሁዳ መሪሕነት ካብ እቶም ሊቀ ካህናት ዝተለኣኹ ካብ ኣይሁድ ዝተለኣኹ መፅኦም ንጎይታና አምላክና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ከም ዝሓዝዎ ንርኢ ማለት እዩ። ክሕዝዎ ከለዉ እግዚአብሔር አምላክ ብፍቃዱ ኣገዲዶም ዘይኮኑ ብፍቃዱ ከም ዝሓዝዎ ዝሓዝሉ ምክንያት ድማ እቲ ግዜኡ ስለ ዝበፅሐ ምዃኑ ትማሊ ከም ፈቃድ እግዚአብሔር ንእሽተይ ርኢና ነርና ማለት እዩ። ኣብቲ ናይ ትማሊ ዝረኣናዮ ቁርብተይ ከም ዝበልኩም ደልየ ኣብ ወንጌል ሉቃስ ወንጌል ሉቃስ ኢየሱስ ክዛረብ ከሎ ነው ብዙሓት ህዝቢ መፁ። ይሁዳ ዝበሃል ሓደ ካብቶም 12 ድማ ቅድሚኦም ይኸይድ ነበረ። ንኢየሱስ ክስዕሞ ቀረበ። ኢየሱስ ድማ በል ይሁዳ ንወዲ ሰብ ዶ ብምስዓም ክትሕዞ ኣለካ ብሎ እቶም ኣማእኺሎምዎ ዝነበሩኻ እቲ ዝኾነ ምስ ረኣዩ ጎይታይ ብሰይፉ ዶ ክንወቅዖም በልዎ። ሓደ ካብኣቶም ድማ ንጊላሊቀ ካህናት ወቂዑ የማኔት እዝኑ ቆረፆ። ኢየሱስ ከዓ ሕደት ይኣክል ኢሉ መለሰሉ። እዝነቶም ኪ ድማ ኣሕወዮ ኢየሱስ ነቶም ክሕዝዎ ዝመፁ ሊቃነ ካህናትን ሓለውቲ ቤት መቅደስን ሽማግለታትን ከም ዝበሎም ከም ከታርዶ ኣስያፍን ኣባጥርን ሒዝኩም መፂኹምኒ ኣብ ቤት መቅደስ ኩሉ መዓልቲ ምሳኻትኩም ነይረ ኣእዳብኩም እኳ ወሳይ ኣበልኩም ደ እዚ ግዜ ግዜኹምን ስልጣን ፀልማት እዩ በሎም። ምስ ኣሰርዎ ሒዞምና ሊቀ ካህናት ወሰድዎ ይብለና ማለት እዩ። ሕጂ ኣብዚ ቅድሚ ጎይታናን አምላክናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንክሕዝዎ ብለይቲ መፅኦም። እቲ ምክንያት ብለይቲ መምፅኦም ድማ እንታይ እዩ? እቶም ህዝቢ ንዓብ ከይገብሩ ብዝብል ምክንያት ወይ ድማ ብከምኡ ኣተሓሳስባ እዩ። ብቀትሪ እንተኮይኑ ብቀትሪ እንተሒዘሞ እቶም ህዝቢ ክነዓብዮም ንዕኡ ዝድግፉ ኣለዉ ዘይድግፉ ኣለዉ ንዓብ ከይፍጠር ማለት እዩ። እቶም ሮማውያን ድማ በቲ ሓደ ወገን ዘገድሶም ዝነበረ እቶም ሓለፍቲ ነበሩ ዘገድሶም ዝነበረ ድማ እንታይ እዩ? ኣብቲ ከተማ ዝኾነ ምልዕዓል ወይ ድማ ብፅባፅ ክህሉ ኣይፈቅዱን እዮም ነይሮም ማለት እዩ። እንታይ እዩ? ጎቢጦም ሒዞሞ ስለ ዝነበሩ እቶም ሮማውያን ነታ ሃገር ሒዞማ ስለ ዝነበሩ ኣብ ነናሻዕ ኩሉ ግዜ ማለት እዩ ኣይሁዳውያን ይነዓዓቡ ነይሮም። እቲ መንግስቲ ማለት ተገዚኦም ስለ ዘለው ነፃ ንክወፁ ብዙሕ ፃዕሪ የካይዱ ነይሮም። ሓደ ካብቲ ኣይሁዳውያን ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዘይተቀበለሎም ምክንያት እሱ እዩ።
الصوم نتمسيح زبهان تمرحد بهان لكع كم موسى نإسرائيلوان مريحو قام مدر قبص بحيلي كم زوصهم هم دما نزوم إسرائيلوان أبت أوان تزنورو كاب إدروماوان زناقفهم مراحيهم بينيرهم وتتحساسهم السينيرو سقاهم بر سماياوي عين برم مالك سلازين وإذا ملحنا يسوع كريستوس كم تصم تتصبي ولي ولا طيب حيلو أما بالعمال توليدو جنا جبرو اندا جبره جبر እግዚአብሔር እንዳ ገበረ ይዙኸይ ነር ማለት እሶም ግና ደገድሶም ዝነበረ ናይ ስጋ እንደዚህ ኮይኑ ናይ መንፈስ ወላ ሓንቲ ግድ አይነበሮም ብኸመይም ድማ ተተናኺሎም ወይታ መድሓናን ኢየሱስ ክርስቶስ ብለይቲ ሕዝቦ ዝሓሰቡ ማለት እዩ እዚ ድማ ደሳለጠሎም ከም ተማል ዝበልናዮ ይሁዳ እዩ ይሁዳ አበይ ከም ዝቕመጥ ወይታ መድሓናን ኢየሱስ ክርስቶስ አበይ ከም ዝጸንዕ ፈሊጡ ናብ ጎይታ መጽዩ ናብ ጎይታ መጽዩ ድማ ከም ዝሰዓመሞ ብምስዓም ንወዲ ሰብ ተሕዞ ዘለኻ እንዳበለ ከም ዝተዛረበ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ድማ ኣብዚ ነቲ ጊልያ ናይ ሊቀ ካህናት ዝነበረ ከም ተሓንቶይ ዲያቆን ሓውና ዝገልጾ ዝነበረ ማለት እዩ ነቲ ሓለቓ ናይ ሊቀ ካህናት ጊልያ ዝነበረ ብዙ ዝነበረ ንዕኡ ብሰይፊ ገይሩ እዝኑ ከም ዝቆረጾ እሞ ጎይታ መድሓናን ኢየሱስ ክርስቶስ ግና እንታይ ገይርዎ ነቲ ነታ እዝኑ ኣብ ነበራ ወይ ድማ ከምታ ዝነበረታ ከም ዝመለሳ መጽሓፍ ቅዱስ ነጽረልና ማለት እዩ ንሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ድማ ገሲጽዎ እንታይ ብምባል እንታይ ኢልና እቲ ብሰይፊ ዝነብር እንታይ ዝኾን ብሰይፊ ዝጠፍእ እቲ ብሰይፊ ዝነብር ብሰይፊ ይጠፍእ ኢሉ ከም ዝገሰጾሞ ቀፂሉ ድማ እንታይ ኢልዎ ኣነስኒ ነቦይ እሞ ምስለሞንክዎ እሞ ኣቦይ ድማ ኣእላፍ መላእኽቲ ምሰለለ ነይሩ እዚ ግና ይኹን ግደፎ እንዳበለ ከም ዝተዛረበ እውን ኣብ ወንጌል ማርቆስ ተጻሒፍልና ኣሎ ክነንብቦ ንኽእልና ማለት እዩ ስለዚ እዚ ቀቅድሚ ምሓዙ ግና ከምቲ ትማል ዝጠቐስናዮ ንሃዋርያት ጸልዩ ኣብ ፈተና ከይተኣቱ እንታይ ግበሩ ጸሎት ጸልዩ እንዳበለ ይነግሮም ከም ዝነበረ እውን ተዘራሪብና ነርና ትማሊ ስለዚ ጎይታ መድሓናን ኢየሱስ ክርስቶስ ተታሒዙ ምሸት ሓሙስ ምስ ተታሓዘ ናበዮም ወሲዶሞ ናብ ቤተ ኣይሁድ እዮም ወሲዶሞ ናብቶም ሓለቕቶም ሓለቆ ናቶም ዝነበሩ ወሲዶሞ እሞ ሽዑ ክምርምርዎ ፈተኑ ማለት እዩ በትናቶም ኣተሓሳስባ ክምርምርዎ ፈተኑ እንታይ ኢሎም ክምርምርዎ ፈቲኖም ማለት እዩ ብሓቂ እስኻ ወዲ እግዚኣብሔር ዲኻ እስኻ ብሓቂ ወዲ ኣምላኽ ዲኻ ምስ በልዎ እስኻ ከማን ትብል ኣለኻ ኢሉ ነቲ ሊቀ ካህናት ከም ዝመለሰሉ እሞ ሊቀ ካህናት ድማ ነቲ ክዳኑ ከም ዝቐደደ እዚ ፀርፊ እዩ دقيم دحر حجة نحنا مسكرة يدينا نيو أقدمنا ود أملاك يلو مسكريو سلازم نحنا خالد مسكرة يدينا نيلهم نصبحيت نجوا نعرب لهم مع أنت مالتيو نخبدين نخبص حوا نال إلى أسكم زوسر وتتاريخ نقرنا مالتي مصحف قدس نقرنا نال إلى أس مسوسر ودما أنت هم تقولوا أمسكهم اللهم كيلو ملوسوا يلو تزاريبوا مالتي كيلو ملوسوا ما كم حبهم يركب فردوا نمتى نابستم صيلهم نعنا سني حقنا سبك قتل أيقدرناني كيلو دما سماليسهم تاي مالتي نخقاتلوا وسينهم سلازنا ورو بمغرفتي وبمقطعاتي ديكونا قاتلوا وسينهم سلازنا ورو يمزم ساعات زيهم شعب الحريو قاموا مسوار زم ساعات زيهم بعد إلاطوس دما كمرمرو جمرن بيت عمل حنان يسوع كريستوس خاص حقي نقص أيهود دقا إلو كم زحادة أمه سدما سخافات بلا الله خيرهم زمن الله صلوا بحق السنوس أيهود كم مخانا جنا تعمل نقصتو كابز مدرسة يكونس كاب سمايات مخانا ن إلاطوس أرديو بزمن مجدد ما إلاطوس نزت أرديو دما وتيو أنا أبرز بزي ولا حتى بدل عرق كلون إلو كم استزاربه توم حزب جنا ويما ليك كان أزمرهم حزب جنا دايميلهم
ازي نغوس ايهودي يزبل احنا غنا بجيك قيصر قال نغوس يبلنا دابولو ندي بوليتيكا امسيوم نتو حزب تخبروا فتينو مالتي ندي مراحي كنا عبو فتينو مالتي شو عم مشرشا تي بيلاطس تايلو بار زنجر زي ولا حد نجراي تبتصني عصرت جزي ولا تكمل سنت تزارب بومسن نعبي تزي بويس قال ولا حد زوم صو نجر يقولون إلو أنت يمسيو مالتي ما يمسيو أنا حافظنا يسبزي ده أنا نصيه سو نصيه داول بخم سنين سهم تسقلوا اللهم ويدما تقتلوا اللهم سلازي أنا حافظ دمزنا يسبزي نصيه خبر أنت يجيرو مالتي إيدو تحاسيو فجن إحنا بأمثالنا بيلاطس كل جزء بيت كريستيان نتاين قبر نتنا بيلاطس هيكون ندرج ميزو داينا نقول كنا تكاهن نتاين زبل السقوم كي تنسحهم من تقريبكم أنا حلاف النتيب لين ذكر كم بيلاطس تايلو مالتي وقيتنا مرحنا نيس كورسوس بشغلوا يلوم بقدم سبلوه مستنع عاب مالتي نتاين غيرو أنا خبز سبز دم نصيه خبز ولا تكاهن دما أبناتكم دم نصيه من قربان بدفرتكم كي تنسحهم تقريبكم بمبال لما ناتو أمثال نقبرنا كل جزء مالتي أجي بيلاطس كميو نزنا جرزق الموسانو سبيتو قال حلمي سلزرعية بزعوانا بيتام الحنان يسكرسوس سلزرعية تتأمدق إلاتون يرى مالتي أبزي سبزي ولا حان تفرد خيط فرد ما فرد خيط فرد تتأمدق إلى خمسة أنبقاطو نرمو بيلاطس قل بيلاطس كام مشارشان تايلو نايسبيتو مخرب زو حلو وقنالو كالحنو تدليون مجمريا كالحنو انتاي سرحو بيلاطس انتاينا مبار أنا زيوم تبقيسوم بقدرو تبقيسوم سلازا أنا نزي سبز خبر فولنيلي خبر فولنيلو انت غريب ايو سكال ايقددني بحقناتهم زنبرا حادثة تغرفة انتاي يقولني أي سكالني تسكال انت غينو انتاي يقولني أي قررني بتناطم حقهم زنبرهم ينيرو سلازي بعد كم مسكال كالحنو سلاز دلين وبيتهم الحنان يسكسوس تاجروا مالتيو بالغروف ويهم مالتي خغرفو غلو تبدي سوز عززهم 40 حدن نخغرف إذا حجي 40 حدن شرع لا سونيلنا النسودو بيناي مخنياتي بز مخنياتي زيو 40 تا فردخ مدياني ران بيتهم الحنان يسكسوس مغرفتي كنياني ران 40 حالا نبيتا عمل حنان يسوع كرسوس زغرفو مغرفت خخندي نيرو شدشتا شحن سوسان شدشتا قل نبيتا عمل حنان يسوع كرسوس غريفو مغرن اتسبت تصاورو يلوم حسبو خندي نيرو مالتي اتسبت تصاورو خيم وتا تصاورو زخلت بت مغرفتناتو كندي نيرو 40 حالا اتزوق تغرفو قل كندي شدشن سوسان شدشن اتوم زغر فوز نور انت يبزولن يرا خغر فو يجمرمو حاموش تليم ويا 10 تليم زغرفو ويا 10 تليم زغرفو وكنين يرفدي بس حين يريبلمو دحان كاب حدش كجمر داول ام زغر فو نيرو كاب حدش داغبرو بحدش داغبرو شدشن سوسان شدشن ازي فقال الله سلازغني فقال زيايبر سلازغني جن من تعرف إن متى مكراها مستقبله خنفلت يقبقنا بهم يوم دم بوتنا كل جزء عربي خنصوم كم زقبقنا عربي خندفرو كم زقبقنا عامد حد معتي عرب سقلت راح يكون اسمه عرب خنصوم كم زقبقنا بز ملكة زي زرقنا ويبدما زمهرنا كل جزء خنزقرو كم زقبقنا زي صواتو مكراها سلازم بيتام الحنان يسوع كرسوس غريفو تمليسو مسمصالو حجون كدمغصو ايقالو اتوم بيت ايهود فريساويان كلهم اتوم صحافت فريساويانن اتوم بيت ايهود بزنجر زون حجون تاي غبر مالتي شدشن تغريفو خنسو حجون محرت كغبرو لا يدل انت راح يدرعم دلفت افت اوانت انتينا
ክብርናቶም ይዝራእዮም ዘሎ እሱ መምህር ተባሂሉ ልዕሊ መምሃራን መምህር ተባሂሉ ጌታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እሳቶም ግና መምሃራን ክርስቶስ ወልሓንቲ ክገብሩ ይከኣሉን ሊቀ ካህናት ተባሂሎም ፈሪሳውያን ተባሂሎም ንህዝቢ ዘቕርብዎ ወልሓንቲ ነገር ኣይነበረን ኣብቲ እዋን እቲ ዝኾነ ነገር ዝገብርዎ ነገር ኣይነበረን ጌታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ በቲ ሓደ ወገን ንሰላም ምህሮም በቲ ሓደ ወገን ንጥሙያቶም ንምግበሎም በቲ ሓደ ወገን ንዝፀምኡ የስትዮም ንዝጠምዩ የብልዖም ንዝሓመሙ ይፍውሰሎም ንዝሞቱ ከም ኣልዓዛር ድማ ሂወት ዝህቦም ናይ መምሃራን መምህር ዝኾነ እግዚኣብሔር ኣምላክ ጌታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ስለ ዝኾነ እሱ ከይጠፍአ እሳቶም መምሃራን ክበሃሉ ኣይክእሉን እዮም እዚ ተሓሳስቦም ካልእ ተሓሳስባ ኣይነበሮም ስለዚ እዚ ሰብ እዚ ክጠፍእ ኣለዎ ኢሎም እዮም ፈሪዶም ማለት እዩ ስጋዕ መጨረሻ ነቲ ህዝቢ ድማ ብምሉእ እናዓብዪ ኣናዓይቦም ንጲላጦስ ከይተረፈ ድማ እንታይ ኢሎም ፈቲኖሞ ማለት እዩ ንጲላጦስ እውን ከይተረፈ እምበኣር ንንጉስኩም ክሰቕለልኩም ዶ ክብሎም ከሎ እንታይ ኢሎም መሊሶምሉ ብጀካ ቄሳር ካልእ ንጉስ የብልናን እዚኦም ካህናት ዝበሃሉ ኣይበሃሉን እዮም ይዞም ብጀካ ቄሳር እንታይ ኢሎም ማለት እዩ ብጀካ ቄሳር እንታይ ኢሎም ካልእ ንጉስ የብልናን እቲ ዝለዓለ ንጉስ መን እዩ ንሕና ሕጂ ዝኾነ መንግስቲ ዝኽህልወና ክእል እዩ ኣብ ኤርትራ መንግስቲ ክህልወና ክእል እዩ ኣብ ካልእ መንግስቲ ክህልወና ክእል እዩ ይዞም ግን እቲ ዝለዓለ ንጉስና መን እዩ እግዚኣብሔር ኣምላክ ካልእ ንጉስ የብልና እዞም ኣብ ቤተ ኣይሁድ ግና እንታይ ክብሉ ኢና ንሰምዖም ማለት እዩ ብጀካ ቄሳር ካልእ ንጉስ የብልና እንታይ እዮም ዘናዓቑ ዘለው እስኻ ነዚ ነገር እዚ እንተውዒልካዮ ምስ ቄሳር ክትበኣስ ኢኻ እዮም ዝብልዎ ዘለው ብልዕልዮ ነዚ ጲላጦስ መን ሓላፊ እዩ ብልዕልዩ መን ሓላፊ እዩ ኣብ ሮማ ኮይኑ ዘመሓድሮ ንዑ ወይ ድማ ዝእዝዞ ንዑ መን እዩ እሱ ኣብ ይሁዳ እዩ ዘሎ ሚዞ እቲ ቀንዲ ንግስነት ግና መንግስቲ ግና ኣበይ ዘሎ ኣብ ሮማ እዩ ዘሎ እቲ ብሮማ ዘሎ መን ይበሃል ቄሳር እዩ ዝበሃል ስለዚ ሓደ ንጉስ እዩ ዘለና እሱ ድማ ቄሳር እዮም ዝብልዎ ዘሎ ንጉስ ሄሮድስ ክንብል ኮልና ሕጂ ንጉስ ሄሮድስ ክንብል ኮልና ኣብ ገሊላ ነጊሱ ዝነበረ እዩ ኣብ ታሪኩን ተጻሒፉ ኣሎ ኣብ ገሊላ ነጊሱ ክበሃል ከሎ ነታ ክፍለ ሃገር እዩ ዘመሓድራ ኣመሓዳሪ ማለት እዩ እምበር ናይ ብሓቂ ንጉስ ኣበይ ነይሩ ናቶም ማለት እዩ ኣብ ሮማ እዩ ነይሩ ጲላጦስ ድማ ኣበይ ነጊሱ ነይሩ ወይ ድማ እንታይ የመሓድር ነይሩ እንተኢልና ንይሁዳ እዩ ዘመሓድር ነይሩ ንይሁዳ ኣብ ኢየሩሳሌም ኮይኑ የመሓድር ነይሩ ማለት እዩ ኣብቲ እዋን ኣብዚ ድማ ንግሪ መገድና እንሪኦ ኣብዚ ሎማዓንቲ እውን ዝተገብረ ማለት እዩ ጲላጦስን ሄሮድስን ተባሂሶም ነይሮም ኣብዚ እዋን እዚ ማለት እዩ ንነዊሕ እዋን ዝኣክል ናይ ክልተ ክፍለ ሃገራት ጎኒ ዘለዋ ክፍለ ሃገራት ንኣብነት ከመይ ንበሎ ከምዚ ካሊፎርኒያን ኔቫዳን ንበሎ ናይ ክልተ ክፍለ ሃገራት እዮም ዘመሓድሩ ነይሮም ማለት እዩ ክልቲኦም ሕጂ ክልቲኦም ተባሂሶም ነይሮም ንጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ሕጂ ገሊላዊ ክብሉ ምስ ሰምዑ መጀመርያ ናብ መን የማምፅሞ ንጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ናብ መን የማምፅሞ ናብ ጲላጦስ የማምፅሞ መሰምፅዎ ሽዑ ክሰምዕዎ ስለ ዘይከኣሉ እሱ ክፈትሖ ስለ ዝደለየ ሞኻ ክሰምዕዎ ስለ ዘይከኣሉ ሽዑ እንታይ ኢሉ እዚ ሰብ እዚ ገሊላዊ ዶ ኢልኩም ሓቀ ኢልዎም እወ እሞ ገሊላዊ እንተኮይኑ ስኒ ሄሮድስ መታን ክፈርዶ ናብ ሄሮድስ ውሰድዎ ኢልዎም ናብ ገሊላ ወሲዶሞ ማለት እዩ ሄሮድስ ክፈርዶ ሄሮድስ ድማ ኣቋናፂቡ ኣናሽው ጥራሕ መሊስዎ ማለት ክፈርዶ እውን ኣይከኣለን ናብኡ እውን ኣይበፅሐን ማለት ናብ ጲላጦስ ተመሊሱ ማለት ሕጂ በዚ መልክዕ እዚ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ መንጎ ክልቲኦም ዝነበረ ባእሲ እውን ፈቲሕሎም እዩ ኣብ ወንጌል ተፃሒፍልና ዘሎ ማለት እዩ ክልቲኦም ተባሂሶም እዮም ነይሮም ብጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክቀባበሉ ኩሉ ግና እንታይ ኮይኖም ማለት እዩ ተዓሪቆም ብዝኾነ ኣብ መጨረሻ ኢዱ ተሓፂቡ ጲላጦስ ኢዱ ተሓፂቡ ክሰቕልዎ ሂብዎ ማለት እዩ እዚ ሰዓት ክንደይ ይኾን ዘሎ ሰዓት 6 ማለት እዩ ሰዓት 6 ፍርቂ መዓልቲ ማለት እዩ ፍርቂ መዓልቲ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ
ساعات تشعت ناي نقو بزنا قططران هنا مالتيو تفريدو ساعات فارس دما انتي كوين مالتي بزنا هنا قططران فارس دما انتي كوين أمسكال تسقيلو أمسكال تسقال كله أمانغو كلتا فيات ويدما خطرتي يتسقيلو حدا بيمان تسقل بيمان ويد عمل حنان يسوع كرسوس تسقله تطوسي زبال تبصقام تسقله دما تاي مني دبال داكرس بحال مالتي داكرس بحال اليوم كلتيوم كميم نيرو تامر ماريام تغليصلو تامر يسون تغليصلو اليوم أقدمهم أجي سدتنا يقول تعمل حنان يسوع كرسوس نقول تعمل حنان يسوع كرسوس نبرته قفوز ترخبو لحريقة نزلت تقصد بحر بيمان استسقله مش قفوهم نادينا سنجل مريم مش كلهم توم صدراز نبرو مستقفوا مشعو بقى نادي بتصحيتين ديني روزي قويلو ويد ما زملاء صلهم تقصيو إلو تامر مريم تصحيف الله عليه بسقنا زيارة عملاق نزل سبزاي قدرون تانا مشكر شايوتو بخطران بخالقن وقا زنبرن تنبرز السبزي زيارة عملاق بحق اي قدرون أما مشكر شا نس زيارة عملاق وخصق قلون تسقا ويد ما برخط رخيبي السبزي كل غزي اتي زلقا تسقا تتقملو بحقي اقداسيو تتقملو اقداسيو እዚ ሰብ ዝድማ ኣጣና መጨረሻ ህይወቱ ነታ ዝነበረቶ ታዝ ተረፈት ፀጉኡ እንታይ ገይርዋ እዩ ማለት እንታይ ገይርዋ ተጠቂምላ ብግቡእ ሰዓቱ ከይሓለፈ ኣብታ ዝመተላ ኣብታ ናይ መጨረሻ እዋን ዝመተላ እውን እንታይ ኮይኑ ማለት እዩ እታ ግዜኡ ተጠቂምላ ብሓቂ እቲ ዳክርስ ዝበሃል ወይ ድማ ብፀጋም ፈያታዊ ዘፀጋም ዝነበረ ሰብ እንታይ ኢሉ ሳብ ሓቂ ልክዕ ከምቶም ሊቀ ካህናትን እቶም ሰራው እቶም ወታደራትን ዝብልዎ ዝነበሩ ንዑ እንዳደገመ እንታይ ኢሉ ብሓቂ ስኻ ኣምላኽ እንትኾንካ ንጉስ እንትኾንካ ስን ነብስኻ ንዓናውና ድሕነና እንዳበለ ከላግፀሉ ከም ጀመረ እሞ እቲ ፈያታይ ዘየማን ጥጦስ ድግና እንታይ ኢሉ ስኻስ ብሓቂ ኣብዚ ከምዚ ዝኣመሰለ ፍርዲ እንዳሃለናስኒ ንእግዚኣብሔር ኣይትፍርሕ እንዲኻ ኣሕና ብግብርና ኢና ኣብዚ ቦታ እዚ ተቐሚጥና ዘለና ኣብዚ ተሰቂልና ዘለና እዚ ግና ሓንቲ ኣበሳ የብሉ ኢሉ ተዘከረኒ እግዚኦ በውስተ መንግስቲ ከይሉ እዚ ሕጂ ደግሞ ዘለና ቃል ናቱ እዩ ናይ ዝፈያታይ ዘየማን ተዘከረኒ እግዚኦ በውስተ መንግስቲ ከዝብል ምሽ ኣሎ ኣብ ቅዳሴ ምሽከው ንብል ኢና مش نبلينا تذكرنا زي أبو استمن دستك النبلة هذه زمن تيلنا كابزي زي في هذا زي ما نتايلو أبتمت سمن دستخاسني ذكرن أو ويدا أبتمت سمن دستخاس ذكرني ويدا ملحنا يسوع كرسوس كا بزت أنا نعقل بحق قبلك له لو من مساي أبجنت كتقول لي خايلو نزي في هذا زي ما نجرو إذا في هذا زي ما بحقي عدلنا يو نعدم أبو قديمو ياجو نعدم أبو قديمو يواجو نعجنت مالتي نحمش شحنا مشي مثل عمت تعاطي زنبرة جنة مجمع زخفته الزي في هذا زيمان أما ترى الله زيارة ملاقون زدلنا نحنا أبجي سلام أبجي مكران نوعه السببي أبجي مكرو لما مغا زيارة ملاقو يتعمل حنان يسكسوس تراي نفسه الله غير ما قلت تراي نفسه الله بنانا تحساسبا حاسيرو كله بنانا تحساسبا كان زيلو تذكرني زي أبو استمن دستكيلو امنت كمتص مچم نزغنا سد اللي لا يكون نزي طعم خبيك قال جار املاك صقوي بوسبزي بخمزي احنا ترخب مالتي حجي نمسكال مسكالو امغدي سمعون قريناو البحر تسكيو مسكال كمز وصلوا شعو ازوم حموشة قنوات مسكال زبحالو عبئلو كلتا بأغرو بقولنو دما كمستوق عسرت سلسة حمامات مسكال دما كمز تقبل ويدها مرحنا يسوع كرسوس أبز مسحبتنا ونجل سلازن بابزلو تقرنيا سمعوا اللوخ مالتي سلازي زيار أملاك نازنا قرزي سمعنا اتتاريخو أتصبقنا فريقنا نعنا استقبر لنا قبر دما كل جزء لو ما عند نبين لو ما عند رح يكون
كل جزء كنذكره يقبعنا يمو نزنا جرز خنقبر زيادة بصبوا يعدلنا وصبحات الزيادة رأيت نقول نسكر القرآن